يا كل نشميحة اللي داخل كبدي، يا رزح ظهري يا قبائل معود، والليل الأسود فيه ما أنا وحدي، جنبي رجال العز أبا عن جود. أفخر بكم وأجيال تفخر بعدي، متوارثين العز داخل مصعد. أفخر بكم وأجيال تفخر بعدي، متوارثين العز داخل مصعد، وارثين العز داخل مصعد. يا كاتب التاريخ سجل بعدي بان ارتقي في وصفنا لاخر حد، قال ابن عيضة هات جزل المدي يا هايسي والفض حسين المقصد. كتبا كلماتها الشاعر ابو مختار رضوان صالح ناجي عيضة المرهبي، قرية معود بن الحارث محافظة إب، أداء الشاعر أبو عزة إبراهيم. مع تحيات تسجيلات الكلمات. يا كاتب التاريخ سجل بعدي، بنرتقي في وصفنا لآخر حد، قال ابن عيضة هات جزل المثيل، يا هاجسي والفض حسين المقصد، يا قمة العز الرشيد المجدي، يا حصن شامخ طول عمره مهتد، يا قمة العز الرشيد المجدي، يا حصن شامخ طول عمره مهتد. ودي وتقديري وحبي بهدي، لمن غلاهم صار بالقلب زياد، يا كل نشميحة اللي داخل كبدي، يا رزح ظهري يا قبايل معود، يا كل نشميحة اللي داخل كبدي، يا رزح ظهري يا قبايل معود، والليل الأسود فيه ما أنا وحدي، جنبي رجال العز أبا عن جد، يا آل عيضة لحمتي من جدي، يا من بكم رضوان دايم يشتد، يا عيضة ابن المرحب في عهدي، مواقف احفادك لها الله يشهد. أفخر بكم واجيال تفخر بعدي، متوارثين العز داخل مصعد، وآل سعد الدين قوة زندي، سلاح كتفي بالرخا والشد، تتوارثون الجود جندي جندي، من عهد سعد الدين لا عهد امجاد، والحارثية غاية بعد الرعدي، الكون كله في وفاكم مجاد، والفرس في حزن ولا سعدي، من حولنا مثل الأسد تتواجد، وخالي التغرير جمال وعدي، بوقفته جنبي وربي يشهد، والعتلة يا جود وصفا شهدي، شهد الوفا ما شخص فيهم يرتاد، ودرعي القارة وصافي نقدي، فيهم صفات القاب لا تتردد، وارث ظهري وارثك لا حيدي، لا شيخي النجار ظهري يرتد، يا عزوتي معود حماة حدي، رضوان فيكم دايما يتشيد، جميلكم يبقى معي لا لحدي، واوصي عيالي بعد ما نتوسد، والله يقدرني ويقوي جهدي، أرد جمايلكم ولا يبقى حد، الله يقدرني ويقوي جهدي، أرد جمايلكم ولا يبقى حد، والختمة صلي ما يحن الرعدي، على محمد عاد السيل وراد.